عسلامة. البارتي اللي مازالت في الفورسي اللي هي tout ce qui est déphasage معناها la différence entre les phases des grandeurs sinusoïdales. Donc grand 3, notion de déphasage. Paragraphe 2, déphasage entre courant et tension. معناها باش نشوفوا déphasage du courant lié phi U ou la tension liée phi U. Donc, on note soit delta phi, ou phi U moins phi I, le déphasage entre la tension et le courant. هنا باش يكون عندي أنا construction de Fresnel, que ce soit le cas capacitif ou l'inductif. Donc, نحكي على déphasage entre ces deux grandeurs, phi U moins phi I, هذه phi U وهذه phi I. Donc, phi U moins phi I هي l'angle هذه. Voilà, le déphasage entre phi U et phi I. Voilà, كنا خونا دلتا phi est égal à phi U moins phi I باش تكون هذه phi U هذه phi I. هذا الديفازاج اللي هو l'écart بين l'angle phi U و phi I. بيع في التريانجل هذا نجم نحكي على سين، نجم نحكي على كوس، نجم نحكي على تانجونت. أنا والدوني اللي عندي في ليكزيرسيس نجم نخرج بها لو ديفازاج. معناها إذا عندي أنا سين دلتا phi ou bien كوس دلتا phi ou bien تانجونت دلتا phi، دونك نجم نخرج phi U moins phi I. مثلا ناخذ l'expression de la tangente. On a tangente delta phi égale le côté tangente ou le côté l'opposé اللي هي هذه côté l'opposé اللي هي شوية هذه اللي هي en fait هي L I M oméga moins I M sur C oméga هي l'opposé sur l'adjacente اللي هي R total I max. Donc tangente delta phi est égal L I M oméga moins IM sur C oméga sur R fois Imax. Juste أنا خرجت l'Imax خليته en facteur au cas pour simplifier. On dit simplification par Imax Imax. ولا عندي tangente delta phi اللي هي phi U moins phi I est égal à L oméga moins 1 sur C oméga fois R. De même كنا نجم نعمل الكوس. cos phi U moins phi I هو الكوتي adjacente R total fois Imax sur Umax. Sin هي L oméga moyenne sur C oméga sur Umax. Mais بالنسبة للتانجنت دلتا في tangente phi U moins phi I qui est L oméga moins 1 sur C oméga sur R. شوف هنا lorsque oméga, شوف juste les limites pour oméga tend vers 0, oméga tend vers l'infini. Lorsque oméga tend vers 0, lorsque oméga tend vers 0, L fois 0 est 0, 1 sur 0 باش تكون عندنا حاجة فيها l'infini avec signe moins l'infini. Donc tangente delta phi tend vers moins l'infini. Delta phi tend vers moins pi sur 2. De même pour oméga tend vers l'infini, oméga tend vers plus l'infini, on a l'infini هذا هو 0, L fois l'infini هو plus l'infini. Donc tangente delta phi est égal plus l'infini, معناها delta phi tend vers pi sur 2. Donc il y a pour L oméga égale à 1 sur C oméga, autrement pour oméga égale à oméga 0. Oméga égale à oméga 0, donc différence il est nul. Soit on a oméga égale à oméga 0, donc tangente delta phi égale 0, donc delta phi égale à 0. Juste là, حبيت نصور الكورب نتاع delta phi en fonction de la pulsation ou bien en fonction de la fréquence. Donc نشوف لهنا l'allure de delta phi. Lorsque delta phi tend vers, pour oméga, lorsque oméga tend vers 0, on a delta phi tend vers moins pi sur 2, ou oméga tend vers plus l'infini, delta phi, oméga plus l'infini, delta phi tend vers pi sur 2. Pour oméga égale à oméga 0, on a tangente delta phi est égal à 0, donc delta phi égale à 0. معناتها نشوف quelles que soient les valeurs de oméga, عندي delta phi اللي هي phi U moins phi I compris entre moins pi sur 2 ou pi sur 2. معناتها الريزلتا هذه نسحقوها دونيرمون اللي راهو عندي phi U moins phi I compris entre moins pi sur 2 pi sur 2. Quelles que soient les valeurs de oméga. ديما عندنا delta phi اللي هي phi U moins phi I compris entre moins pi sur 2 ou pi sur 2.
petit 2 déphasage entre deux grandeurs. باش ناخذ انا deux grandeurs sinusoïdales quelconque باش نحاول نخرج l'expression de delta phi entre deux grandeurs sinusoïdales. انا ديجا بيكون عندي نجم نحكي او بيان نجم نقارن pour comparer deux grandeurs sinusoïdales. شنو يلزم؟ Il faut que ces deux grandeurs soient de même nature, les points lourds. Au deuxième point, il faut que ces deux grandeurs soient synchrones. Je parle de synchrone, معناتها عندهم نفس البulsation oméga, معناتها عندهم نفس البيريود, عندهم نفس الفريكونس. Elles sont isochrones de même pulsation oméga et évoluent ensemble au cours du temps. مثلا ناخذ أنا deux grandeurs, soit deux grandeurs synchrones de même nature, كيما voilà عندي deux grandeurs synchrones معناها عندهم نفس البيريود تي معناها البيريود تي بتاع السينيال هذه والسينيال البلازر خذهم زوز كيف عندهم نفس البيريود تي. Je cherche à exprimer le déphasage entre ces deux grandeurs. C'est l'objectif نتاعنا. Donc les deux grandeurs اللي بالروج هذه سميتها grandeur y1 والbleu هي grandeur y2. Donc y1 est grandeur sinusoïdale. Elle s'écrit sous la forme y1 est égal à a fois sinus oméga t plus v1. y1 est égal à a1 sin oméga t plus v1. y2 هم عندهم نفس البulsation oméga, donc تكتب y2 est égal à a2, l'amplitude 2 a2 fois sin oméga t plus phi2 خاطر هما ديجا ماهمش خارجين من نفس البوان. Donc y2 est égal à a2 sin oméga t plus phi2, soit delta phi, le déphasage phi2 moins phi1 entre ces deux grandeurs. Pour exprimer delta phi, à l'instant t1, y1 est égal à a1. À l'instant t1 هذه y1 égal à a1. معناتها y1 égale à a1, donc sin oméga fois oméga t plus phi1 égale à 1. Pour l'instant t2, y2 est égal à a fois sin oméga t plus phi2, معناتها elle est maximale, معناتها y2 est égal à a2, donc sin oméga t plus phi2 égale à 0. Donc à l'instant t1, y1 égale à sin oméga t plus phi1 égale à 1. Ou à l'instant t2, y2 est égal à a2 معناها sin oméga t plus phi2 égale à 1. معناتها لهنا عندي sin oméga 1 plus phi1 égale à sin oméga t2 plus phi2, ce qui donne oméga 1 plus phi1 égale à oméga t2 plus phi2. Donc phi2 moins phi1 égale oméga t1 moins t2. Si je note delta t est égal à t2 moins t1, le décalage horaire entre y1 et y2, delta t qui هو en fait هذا. Si je note t1 moins t2 est égal à delta t اللي هو هذا موجود عندنا في الشيما هوني اللي هو راهو كيف هو هذايا دلتا تي اللي هو هذا اللي هو هذا. Si je note delta t, le déphasage, donc il devient que delta phi égale moins oméga fois delta t. L'oméga نعرفها هي 2pi sur t. Donc je vois اللي عندي enfin delta phi est égal à moins 2pi sur t fois delta t. معناها كيف ناخذ أنا en valeur absolue باش يولي عندي الفالور absolue de delta phi égale 2pi sur t fois delta t. معناتها ناخذ un exemple وني باش نحسب أنا الديفازاج entre ces deux grandeurs باش ناخذ أنا juste وني باش ناخذ exemple. Le déphasage, je note هذه x grandeur x وهذه grandeur
y. Je cherche delta phi en valeur absolue اللي هو حاجتي phi x moins phi y sans valeur absolue من غير ما ولا ما حشيش valeur absolue حاجتي phi x moins phi y كوت égal phi x moins phi y. القاعدة شنو هي؟ دونك باش نستعمل ديما القاعدة هذه، الباقي ديمونستراسيون ما يهمنيش فيه، مانيش مطالب باش نعرف الديمونستراسيون كيفاش وصلت اللي دلتا في تيغال دو بي سور تي فوا دلتا تي، اما الريزولتا لازم نحفظها. دونك عندنا دلتا في ايغال دو بي سور تي فوا دلتا تي، هذه اون فالور ابسولو. autrement في فالور ابسولو دو في اكس مون في y تيغال دو بي سور تي فوا دلتا تي. نجي البريود تي هوني قداش عندي من كارو، دونك البريود تي نشوف اللي هي ماكس ماكس من هنا لهنا اللي هي 1 2 3 4، معناها عندي لا بريود تي هي 4 كارو، والدلتا تي هو الديكالاج اونتر لي دو كورب، اما ناخذهم هما طالعين والا هما هابطين، معناها هذايا دلتا تي والا هذايا ناخذهم هما هابطين والا هما طالعين، والا نجم ناخذ الماكس هذا والماكس هذا اهو. دونك هذايا دلتا تي، نشوفوا اللي دلتا تي هو ان كارو. دونك كيف نعمل هذي دو 3 هنا دلتا تي باش يكون تي فوا 1 سور 4، معناها تي سور 4. نجي نعوضو هنا 2 بي sur t fois t sur 4. Simplification par t et t. Donc on a pi sur 2. Tension هذايا en valeur absolue. لكن أنا حاجتي في x moins في y. Donc في x moins في y لهنا. في x moins في y égale soit pi sur 2 ou moins pi sur 2 radians. Or ces deux grandeurs x ou y شكون on avance par rapport à l'autre. نشوف الكورب هذايا بالرونجي atteint sa valeur maximale قبل الكورب اللي هذا en bleu. Donc on dit que y est en avance de phase. Or y est en avance de phase par rapport à x. اللي فازه أكبر هو السابق، وإلا اللي سابق هو فازه أكبر. نقول y en avance de phase par rapport à x معناها في y أكبر من في x، في y supérieur à في x، معناتها الديفيرونس في x moins في y في x moins في y باش يكون نيجاتيف، دونك باش يكون moins بي sur 2 راديان. صافي هذه ريغل 3 ديما ما نحطهاش على الكوبي، ديما نخليها على البليون ولا حاجة ولا خدمة. دونك هذا سي اكزومبل كيفاه نحسب الديفازاج اونتر دو غروندور سينوزويدال كيلكونك. احنا تو في الفرسي تنجم تكون الاكس هي او وهذه اي، هذه مثلا تنجم تكون او سي، هذه تنجم تكون اي، معناها خاطر في اللي احنا نخدموا في دي غروندور سينوزويدال دونك نجم نكونوا اي غروندور. اتو ناخذ دونك كيلكو اكزومبل دو ديفازاج. اكزومبل دو ديفازاج نجم بالكورب والا فما شكون نخرجوهم من الكورب وفما شكون نخرجوهم من لي ريلاسيون نعرفهم من قبل. مثال عندنا déphasage entre I et entre I de t et Q de t. هذوما اللي بيناتهم دي ريلاسيون معروفين، كيما احنا نعرفوا اللي I هو الديريفي de Q sur dt. I égale d de Q sur dt، واحنا نعرفوا اللي في الديريفي نزيدو بي سور 2. دونك كيف ناخذ انا غروندور سينوزويدال باش نعمل الديريفي جوست باش نضربها لبرا في اوميغا ونزيدها بي سور 2 داخل. فانا اذا انا عندي الكيو اكزومبل هوني الكيو هو كيو ماكس سينوس اوميغا تي بلس في كيو، دونك الاي هو الديريفي دو كيو، مثلا دي دو كيو ماكس سين اوميغا تي بلس في كيو سور دي تي، هذا ايغال كيو ماكس اوميغا سين اوميغا تي plus phi q plus pi sur 2. En fait, c'est I de t. Or, نعرفوا اللي I de t s'écrit sur la forme خاطر هو grandeur sinusoïdale, il s'écrit sur la forme I max sin oméga t plus phi I. معناها كيف نعمل هون identification عندي الفي q plus pi sur 2 هي في I. Donc عندي في I
égale phi Q plus pi sur 2. شكون اللي فازو أكبر؟ phi I هو phi Q plus pi sur 2. phi I égale à phi Q plus pi sur 2, c'est-à-dire phi I supérieur à phi Q. معناها بالنسبة للكورب هذوما I est toujours en avance de phase par rapport à Q. I de T est toujours en avance de phase par rapport à Q de T. معناها كان جا هذا الكورب هذا اللي عندنا واحد I واحد Q، دونك باش يكون الأون افونس هو I. الإي اللي أون افونس هذايا باش يكون I، هذايا باش يكون Q de T. خاطر في I est égal à phi Q plus pi sur 2، هذه تعطي اللي في I أكبر من في Q. اللي فازو أكبر هو السابق. I de T est en avance de phase par rapport à Q de T. Donc, de même, مثلا I ou UC. I ou UC de T. Déphasage entre I de T et UC de T. Déphasage entre I de T et UC de T. احنا نعرفوا اللي ال I هو ال UC هو 1 sur C primitif de I. ال I هو C fois dérivé de UC sur dt. خاطر باش تكون نفس الحكاية نتاع ال Q. ال I هو C fois DUC sur dt. Or UC هو يتكتب UC max sinus omega t plus UC. معناها égal C fois UC max oméga sin oméga t plus phi UC plus pi sur 2. هاكا عندنا الفي اي كالعادة هذايا هو الكل راهو اي ماكس، هذايا اي ماكس، هذايا في اي. هاكا عندنا في اي هو في يو سي بلس بي سور 2. في اي تيغال في يو سي بلس بي سور 2. معناتها كان جا لي دو كورب اللي عندنا هذوما واحد منهم اي وواحد منهم يو سي، عندي في اي ايكال في يو سي بلس بي سور 2. هذه معناها اللي في اي اكبر من في يو سي. معناها اي est en avance de phase par rapport à UC. I est en avance de phase par rapport à UC. معناتها هذايا شكون اون افونس قررهم هما طالعين شكون يوصل الماكس دول. دونك هاكا هما طالعين، هذايا اتان سا فالور ماكسيمال افون هذا. اذا هذوما لي كورب باش تحب نعمل بور ايدونتيفي سي دو كورب وهو يقول لي راهو هذا واحد منهم اي واحد منهم يو سي، ما ينجم يكون كان هذا اي وهذا يو سي، خاطر اي توجور اون افونس دو فاز بار رابور يو سي. مثال نعمل ديفازاج اونتر يو تاع تونسيون تاع جينيراتور فورسي و يو سي. اهم وحده فيهم تهمنا اللي هي هذه ديفازاج entre U de T et UC de T. لهنا ال U de T و ال UC de T مش كيما ال I و ال UC، خاطر ال I هو C fois dérivé du UC sur dt وال ال UC هي 1 sur C primitif de I. دونك عندي primitif و ال dérivé اشاك فوا نجم نخرج الفاز، مش نزيد بي سور 2 ولا نقص بي سور 2. ديما في الديريفي نزيدو بي سور 2 وفي البريميتيف نقصو بي سور 2. باهي انا ديفازاج اما ما بين U de T و UC de T. U de T هي التونسيون تاع الجينيراتور. لهنا نستحقوا en fait relation اللي شفناها من بكري اللي هي déphasage entre la relation في U moins في I. قلنا احنا on a هذه toujours pour toujours عندنا في U moins في I compris entre moins pi sur 2 et pi sur 2. Or on a déjà établi phi I égale à phi UC plus pi sur 2. Or phi I هو phi UC plus pi sur 2. باش نجي نعوض لهنا. دونك عندي في U في بلاص ما نكتب في I باش نكتب موان في UC plus pi sur 2 compris entre pi sur 2 ou moins pi sur 2. juste عوضت الفي I عوضتها في UC plus pi sur 2. شو اللي عندنا moins pi sur 2 في U
moins phi UC moins pi sur 2 نحيت البارونتيز بي سور 2 باهي باش نحي هالبي سور 2 هادي دونك باش نجي هوني باش نزيد بي سور 2 لنا باش نزيد بلوس بي سور 2 في الوسط باش نزيد بلوس بي سور 2 هوني شنو باش يولي عندنا باش يولي عندنا بي سور 2 موان بي سور 2 هذه باش ولينا هي 0 في U moins في UC moins pi sur 2 plus pi sur 2 باش تنحى pi sur 2 دونك تقعد في U moins في UC والاخرى pi sur 2 plus pi sur 2 باش تجينا بي ولو هي ما تهمناش انا البارتي اللي حشنا بها هي هذه عندنا توجور في U moins في UC بوزيتيف معناتها ديما عندنا في U moins في UC بوزيتيف دونك في U أكبر من في UC واللي فازو أكبر هو السابق donc U est toujours en avance de phase par rapport à UC U تاع الجينيراتور معناها est toujours en avance de phase par rapport à UC معناتها كيف يعطيني أول حاجة هذه أديمونتري à chaque fois ما نحفظهاش معناها كي يعطيني هو دو كورب في إيلونسي ولا في سوجي يعطيني دو كورب أكيد باش ياخذ لي واحد فيهم الجينيراتور وواحد فيهم الكوندنساتور attribué en le justifiant justification راهو لازم نعمل ديمونستراسيون تاع هذا الكل attribué en justifiant معناها ما نحفظش اللي راهو عندي U toujours en avance de phase par rapport à UC هذيك هذه اديمونتري اشاك فوا باش نخدم بها هذه لازم نعمل ديمونستراسيون تاع جديده دونك انا عندي سي دو كورب الكورب اون افونس دو فاز بارابور لوتر عندي هوني اذا لي دو كورب هذوما واحد فيهم تاع جينيراتور واحد فيهم تاع كوندنساتور راهو اللي اون افونس هو الاي دو تي الاون افونس هو الاي دو تي دونك هذايا باش يكون يو وهذايا باش يكون يو سي دو تي معناها الجينيراتور سابق الكوندنساتور هذايا دونك en ce qui concerne tout ce qui est déphasage entre les grandeurs sinusales اللي هما surtout في الفورسي معناتها هنا نجم نعمل ايدونتيفيكاسيون بين سوفون نعمل ايدونتيفيكاسيون بالديفازاج معناتها بارفوا يكون عندنا في انونسي باش يقول لي ايدونتيفي اون جوستيفيون معناتها بارمي لي زيدي اللي نخمم فيهم انه نخمم في الديفازاج سورتو كي يبدا عندنا يو سي بالنسبه لليو و ار ما نعملش بالديفازاج خاطر اليو ار ينجم يكون اون افونس ينجم يكون اون فاز ولا ينجم يكون اون روتار دو فاز بالنسبه يو ار تخدمهم بلي زامبيدونس معناها بور ايدونتيفيي نكتبوها سو فورم دو ريمارك معناتها ليدونتيفيكاسيون دو U et UR هذه بلامبيدونس ماهيش بالديفازاج خاطر الديفازاج قلنا اليو هذا ينجم يكون اون افونس ولا اون فاز ولا اون روتار بارابور يور اما اليو سي لا يو اي توجور اون افونس فاز بارابور يو سي بالنسبه لهذوما عندنا يو دو تي يو ماكس تونسيون او بورن دو جينيراتور هي زد فوا اي ماكس تونسيون او بورن دو ريزيستور يو ار تيغال ار فوا اي ماكس كما تعرفوا الزد اللي هي ا جران ار بلس بيتي ار او كاري بلس L oméga moins 1 sur C oméga au carré شوفوا ديما أكبر من R هذوما الثلاثة عندنا U max هي Z فوا I max و UR تيغال R فوا I max I max و Z أكبر من R معناها U max supérieur à UR max معناها كيف يبدا عندنا لي كورب نتاعنا واحد منهم عندي دو كورب نعرف اللي واحد جينيراتور وواحد ريزيستور راهو اللي عنده لامبليتود الكبيرة هو جينيراتور معناها هذايا U max هذه U de T plutôt وهذه UR de T هذه UR هذه U de T voilà c'est tout بالنسبة للديفازاج